أنا تخصصت من توليدو في مدينة نابل. شوفوا كيفاش تخصصوا المترو هذه، محطة المترو كيفاش معنا خدموها، يعني محطة جميلة، هندسة معمارية جميلة. وغادي تخصصوا من توليدو أو نابل، تخصصوا المترو توليدو أو نابل كما يلون فيه. سي بان في دكتور فريمون، سي ان بليزير دو فوا سا افيك لي زيو. يعني cette station a été classée en 2012 dans les stations en mille, elle a été classée première en mille stations d'Europe. Regardez comment ils ont fait la station. Elle a été le métro de Toledo, qui est Naples, la ville de Naples. Elle a été le premier en 2012 dans l'Europe. Elle a été le premier en في اوروبا. هذه المحطة جميلة، محطة جميلة يعني. بيت ستاسيون. ومن شو كانت؟ من صوت الفيلم.